توجہ کریسو میں کیا پڑھدا پیاں۔ رنگ والا بے رنگ نی تھیندا، دل کوں عامر زنگ نی تھیندا، جیڑھا وی میلاد منیندے ساری زندگی تنگ نی تھیندا۔ بخشش دے اسباب ہوندے ہن، پورے عامر خواب ہوندے ہن، جیڑھے لوگ میلاد منیندن اوہے لوگ نواب ہوندے ہن۔ سرسبز پتھریں دیاں چوٹیاں الاݨین، سرسبز پتھریں دیاں چوٹیاں الاݨین، معجزات مبارک ہن سوہݨے نبی پاک دے۔ سرسبز پتھریں دیاں چوٹیاں الاݨین، تنور اچ عامر روٹیاں الاݨین۔ او زہر جو مکس ہئی نہ کھاوے حضور، بھنیاں ہویاں ٻکریں دیاں ٻوٹیاں الاݨین۔ نئیں نکلدا پاݨی انگلی توں۔ کݙاں کوئی انگلیاں چوں پاݨی نکل سڳدے بھلا؟ نئیں نکلدا، لیکن کڈھݨ آلا کجھ ہے؟ او ہک ذات ہے صرف جیڑھا۔ نئیں نکلدا پاݨی انگلی توں، تے جئیں پنج چشمے چلائے ہتھ حضور دا ہا۔ سئیں ہتھ جو پھیرے ٻکری دے، ایݙا کھیر آئے ہتھ حضور دا ہا۔ نئیں بلب بݨیاں کدی کھجور دیاں چھڑیاں۔ جے بݨ بل کھجور کھڑی ہے، سوہݨے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپݨا ہتھ، جیڑھے ہتھ کوں اللہ فرمیندے محبوب ید اللہ فوق ایدیہم، تہاݙے ہتھ وی میݙے ہتھ ہے۔ تے ہتھ لائے روشن، علماء کرام فرمیندے ٹیوب لائٹ جیڑھی ہوندی، اوندے کول زیادہ روشنی تھی ڳئی ہے۔ نئیں بلب بݨیاں کدی کھجور دیاں چھڑیاں، جے بݨ بلب ڳئے تاں ہتھ حضور دا ہا۔ وچ مدینے اشفاق کھجور دا باغ، ہک پل وچ تیار جو تھئے ہتھ حضور دا ہا۔ کفر تے ایرے ہلݨ پئے ڳن، اے کیوں ہلن؟ کفر تے ایرے ہلݨ پئے ڳن۔ سکے درخت وی پھلݨ پئے ڳن۔ ہتھ جو لڳن پاک نبی سئیں دے، رات دیاں جھڑیاں ہی ٻلݨ پئے ڳن۔ دیوانہ جڳ اݨ ݙٹھا تھی ڳئے، منکر کولے کٹھا تھی ڳئے۔ لعاب بلال حضور جو پئیے، کوڑا پاݨی مٹھا تھی ڳئے۔ نہیں دل توں تھیندے وسارے نبی دے، نہیں دل توں تھیندے وسارے نبی دے۔ جیڑھی اکھ ݙٹھے ہن نظارے نبی دے، نہیں دل توں تھیندے وسارے نبی دے۔ توں من یا نہ من، ہک او وقت آسی۔ منیر بھائی حکم کیتے، اساں حاضر تھی ڳئے، ذرا توجہ کرنی جملے تے، کیا خوبصورت جملہ ہے۔ توں من یا نہ من، ہک او وقت آسی، تیکوں لوڑ پوسن سہارے نبی دے۔ سارے وقت دا ہر ویلے سوہݨے نبی دا سہارا ہی ہے تاں سنسار وچ اگر سہارا نہ ہوئے، ݙوجھا ساہ نہیں گھن سڳدے اساں۔ تیکوں لوڑ پوسن سہارے نبی دے، نہیں دل توں تھیندے وسارے نبی دے۔ بڑا خوبصورت اشعار ہے۔ توں آہدیں نبی کوں کوئی اختیار کائنی۔ استغفر، بندے ایویں آہدے نا، لیکن توجہ کرنی ہے۔ توں آہدیں نبی کوں کوئی اختیار کائنی، اوئے لتھا سورج ولیندن اشارے نبی دے، اوئے لتھا سورج ولیندن اشارے نبی دے۔ نہیں دل توں تھیندے وسارے نبی دے۔ محفل سجی ڳئی، اساں ذرا مبارکباد ݙے کے اشارہ انہاں آپ ہی کرݨے، جیندے آپ سے نہ تاں لیکن سارے کو کلام نہیں مکمل مکدے۔ ہاں، چلو، توجہ کریسو۔ نبی دی محفل، آمین آکھسو، نعت شریف بھی ہے اور مبارکباد بھی ہے اور دعا بھی ہے۔ ٻیا سبحان اللہ آکھو تہاݙی مرضی، لیکن منیر بھائی واسطے آمین آکھو۔ اللہ پاک انہاں دی زندگی برکت پاوے، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووے۔ نبی دی محفل سجاݨ والا مبارکاں دی برات ہووے۔ خوشی دا ہر پل گزردا رہوے، خوشی دا ہر پل گزردا رہوے، کݙہیں نہ مونجھی کوئی رات ہووے۔ یار کیݙی وݙی دعا کریندا ٻیٹھاں، ہݨ آمین نہ آکھن، انہاں دی مرضی دی ڳالھ ہے۔ خوشی دا ہر پل گزردا رہوے، خوشی دا ہر پل گزردا رہوے، کݙہیں نہ مونجھی کوئی رات ہووے۔ نبی دی محفل سجاݨ والا مبارکاں دی برات ہووے۔ توں سوہݨی محفل سجائی ٻیٹھیں، توں رب دے نبی کوں منائی ٻیٹھیں۔ توں سوہݨی محفل سجائی ٻیٹھیں، توں رب دے نبی کوں منائی ٻیٹھیں۔ رب وی راضی، نبی وی راضی، رب وی راضی، نبی وی راضی، برکتاں دی سوغات ہووے۔ نبی دی محفل سجاݨ والا مبارکاں دی برات ہووے۔ بڑی وݙی دعا قبول ہے۔ میݙی دعا، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ہاں، یہ کوئی اشعار دعا دا، حاضری مکمل کرن۔ میݙی اشعار تے توجہ کرنی، آمین ضرور آکھݨی ہے۔ میݙی دعا ہے ظفر توں جیویں، سارے جہان اچ نہ اوکھا تھیویں۔ میݙی دعا ہے ظفر توں جیویں، سارے جہان اچ نہ اوکھا تھیویں۔ قبر دے وچ وی، حشر دے وچ وی، قبر دے وچ وی، حشر دے وچ وی، نبی دے ہتھوں شفاعت ہووے۔ نبی دی محفل سجاݨ والا۔